सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। तंहिंजे करे असांजो जनम ته ماء پيء کان ٿيندو آهي. جتي اسان کي سمجهه، ڄاڻ، سنسار ۾ هلڻ جو پتو پوندو آهي. اسان سنسار ۾ آياسين پر سنسار ۾ اچڻ کان بعد وري ان اوچائي ڏيڻ جو جنم اسان جو گرو سان شروع ٿيندو آهي. جيڪو اسان کي کڻي ڪري اتي پهچائي. انهي ڪري چيو ويندو آهي ته ماء پيء هو آسمان کان ڌرتي تي آڻيندا آهن. ڀئي جنم هتي ٿيو هو ڌرتي تي آڻيندا آهن پر جڏهن گرو سان واسطو پوندو آهي هو وري ڌرتي کان کڻي ڪري آسمان تي پهچائي ڇڏيندو آهي جتي پهچڻ کان بعد وري وراڻي تنهنجي ڪري اهو اسان کي سيکاريندو آهي اسان کي ڪيئن هلڻ کپي، ڇا ڪرڻ کپي، جيون جو مقصد ڇا آهي، زندگي ۾ ڪيئن هجون، زندگي کان اڳتي اسان کي ڇا ڪرڻو آهي، اسان کي ڪيئن رهڻو آهي. ڪٿي پهچڻو آ. پوء هر حالت، هر استٿي، هر پرستٿي کي هو گڏ کڻي ڪري هلندو آ ۽ ان کي پتو هوندو آ ته هن کي ڪهڙي نموني ڪيئن وٺي ڪري هلڻو آ. ڇاڪاڻ هو وڏو سمجهدار هوندو آ. ته ڪهڙي مقصد سان ان کي ڪهڙي نموني پهچائڻو آهي. ڇاڪاڻ ته جڏهن گرو جي شرڻ ۾ ويندؤ، اسان ڏسڻ ۾ هڪ هوندا آهيون. جيڪو اسان وياسين، پر اسان ڪڏهن هڪ ٿي ڪري ويا ڪونه. اسان جڏهن گرو ڏي ويندا آهيون، اسان ٽي ڄڻا ويندا آهيون، هڪ ڄڻو نه ويندو آهي، اسان ٽي هوندا آهيون ۽ ان کي پتو آهي اهي ٽي ڪهڙا آهن، اهو ٽنهي تي نظر رکندو آهي. اسان کي لڳندو آهي اسان هڪ وياسين، اڪيلا وياسين، پر ان کي پتو آهي اهو ٽي آيا آهن، هڪ نه آيو آهي. اهو ٽنهي سان ڪور ڪندو آهي. اسان ٽن روپن ۾ ويندا آهيون. هڪ جهڙا ڏيکامبائون، ڀئي جهڙا آهيون اوڙا ويندائون. ٻيو جهڙو وري پاڻ کي ڏيکاري ڪري ويندائون. هڪ جهڙا آهيون. ٻيو وري جهڙو پاڻ کي پيش ڪندا. ٽيون وري جيڪي حقيقت ۾ اندر ۾ هوندا. اسان جا ٽي روپ هوندا آهن. هڪ ويندا جهڙو. اسان هوندا آهيون، چهرو هوندو آهي، شڪل هوندو آهي، اوڙو ويندا آهيون. وري ٻيو هوندو آهي، جهڙو پاڻ کي پيش ڪندا آهيون، جهڙو ڳالهائينداسين، جهڙو چونداسين، پنهنجي سمجهه جي ڳالهه ڪنداسين، پنهنجو پاڻ کي به اسان ڪهڙا آهيون، ڪيئن آهيون، پنهنجو پاڻ کي وري پيش ٻئي نموني ڪرڻ جي ڪوشش ڪندا آهيون، جهڙي ٻئي نموني هوندا آهيون، پنهنجون ڳالهيون ڪري پنهنجو پاڻ کي ٻئي نموني ڪندا آهيون. ۽ ٽيون هوندو آهي وري جيڪو حقيقت ۾ هوندا اندر ۾ ۽ هو ٽنهي ڳالهين کي سمجهندو آهي. ڪهڙي روپ ۽ رنگ ۾ آيو آهي، ڪهڙي طريقي سان آيو آهي، ڪهڙي مقصد سان آيو آهي ۽ اندر نيت ڪهڙي اٿس، سوچ ڇا اٿس، هو ٽنهي کي سڃاڻيندو آهي. تنهن جي ڪري. اهو ڊيل به ٽنهي سان ڪندو آهي، هڪ سان ڪونهي ڪندو. اسان کي لڳندو آهي شايد هڪ سان ڪري ٿو، پر اهو ٽن نموني ۾ ڊيل ڪندو آهي، هڪ ۾ ڪونهي ڪندو. ڀئي ضروري ڪونهي جهڙو اسان آياسين اهو اوڙو اسان سان هلي. ائين به ضروري ڪونهي، جهڙو اسان پاڻ کي ڏيکاريوسين، جهڙو ٻڌايوسين، بس ان تي اکيون ٻوٽي عمل ڪري ڇڏي. هروڀرو ائين به ان کي نه سمجهون، ايڏو ڪو بيوقوف آهي، ايڏو ڪونهي، اسان کان گهڻو سياڻو آهي. ۽ ٽيون، هو اسان جي نيت کي به سڃاڻيندو آهي، جو مقصد ڇا آهي، اڳتي ان جو نتيجو ڇا نڪرندو. تنهن جي ڪري هو ٽنهي کي گڏ کڻي ڪري پوء هلندو آهي. ۽ ٽنهي سان هو اسان کي سنوارڻ جي ڪوشش ڪندو آهي، سڌارڻ جي ڪوشش ڪندو آهي. انهي ڪري جنهن روپ ۾ به وڃون، هو اسان کي انهي روپ مان ڪڍي ڪري وري صحيح راهه تي آڻائڻ جي ڪوشش ڪندو آهي. ان کي چئون هيٺيون مٿيون ڳالهيون ڪري ڀئي هيئن ٿئي، هيئن ڪرو، هيئن ڪري. ائين ضروري ڪونهي جيئن اسان چيوسين بس ائين ڪري ڇڏي. ٻڌندو سڀ ڪجهه ڪندو پنهنجي مرضي سان جيڪو به آهي. ۽ ڪا چيز اسان کي چڱي لڳي پر ان کي پتو هجي اڳتي ان جي لاء چڱي ڪونه ٿيندي ته ڪونه ڪندو. اندر ۾ جيڪي به نيگيٽوٽيز آهن سڀ ڪڍي ڪري ٻاهر ڪري ڇڏيندو آهي. سڀ صاف ڪري ڇڏيندو آهي. انهي ڪري اسان ڪنهن به اينگل سان ڏسنداسين، اسان ستگرو شرن ۾ وينداسين، حقيقت ۾ جيتريون اسان کي اندر ۾ ڳالهيون هونديون ني، ايترو اسان ڳالهائي نه سگهندا. جيڪو اسان جو اندر ڀريل هوندو آهي، ان جو اسان 2% به مشڪل سان ڳالهائي سگهندا. جيڪو اسان چاهيندا آهيون، هي هي چئون، هي هي ٻڌايون، هي هي پنهنجو ڪجهه ڪرون، اهو اسان چئي نه سگهندا آهيون، جيترو ڪجهه اسان جي اندر ۾ هوندو آهي. وري جيترو ڪجهه اسان چئي سگهندا آهيون، چوندا آهيون ڀئي هي هي ڪجهه چئون، وري اوترا اسان کي لفظ ڪونه ملندا، ڀئي ڇا ڳالهايون. جيڪو اسان چوڻ به چاهيندا آهيون، ان جا به لفظ اسان کي 2% مشڪل سان ملندا آهن. پوء اسان کي لفظ ئي نه ملندا آهن، ڳالهه نه ملندي، اسان پنهنجو ايڪسپريس ڪيون ڪيئن؟ اسان پنهنجو پاڻ کي لفظ اسان کي نه ملندا، اسان چئون ڪيئن؟ اسان بلڪل هڪڙو لفظ ئي نه هوندا آهن، پوء چپ ڪري بيهي رهندو، ڀئي ڇا چئون، لفظ ئي نٿا هٿ اچن، ڪهڙو ڳالهايون، ڇا چئون؟ اسان ڳالهائڻ جي ڪوشش ڪندا آهيون، انهي 2% مان صرف لفظ جيڪي ني اسان کي 2% ملندا آهن ته باقي معنيٰ اسان جو اندر ڪيترو هوندو ۽ اسان چيو ڇا هوندو سائين. ۽ ڪڏهن ڪڏهن ڪجهه به ايترو ڀريل هجڻ جي باوجود سڀ ڪجهه ٻڌي وٺي، سمجهي وٺي، وري سڄو خالي ڪري ڇڏي. ۽ وري سڄو اهو پازيٽوٽي سان پنهنجو پاڻ سان ملائي پنهنجو پاڻ جهڙو ڪري ڇڏي ته اهو هوندي اهو ڪيترو وڏو ڀاء. تنهن جي ڪري اسان جڏهن ان سچا سائين جي رحمت کي ڏسندا آهيون ۽ ستگرو جي شرن ۾ ويندا آهيون پوء انهي ڪري پوء ان جي لاء اسان صرف چوندا آهيون ڀئي. ان هڪ نظر سان انهي سڀ ڪجهه پڙهي ورتو ۽ وري سڀ ڪجهه پڙهي ڪري ان جو تدارڪ به ڪري ڇڏيو، سڀ ڪري ڇڏيو ته ڪيڏي وڏي ڪمال جي چيز آهي، ڪيترو ڪجهه آهي.